السلام عليكم، صباح الخير، صباح الورد، صباح الفراولة، صباح اللوز على البنوز. صباح الخير عليكم جميعا. كما راكم تشوفوا قدامي هنايا كاين اشياء، زيوت، ماسكات، بيض، زيوت اساسيه. هادو علاش؟ على خاطر شعري راه محتاج حنان. اول شيء نبدو بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على نبينا محمد. نبدو بالاشياء اللي خدمتهم انا بيديا في المنزل. عندنا هنا كما راكم تشوفوا هذا البقال، هذا الزيت تاع النيم اللي حكيت لكم عليه في واحد الفيديو سابق. هو عشبة مثل الحنة، مثل الآملة. هي عشبة طبعا هندية، في آسيا، تنبت في آسيا ويستعملوها بزاف الهنود، وعلى بها شعرهم طويل ما شاء الله. فأنا أخذت هذه الوصفة من عندهم وزدت عليها شوية بهارات من عندي. نفتح الزجاجة، نفتح كاع القارورات باسكو راني بيد وحده نخدم. سمحوا لي دقيقه. استمتعوا في الانتظار بهذه الموسيقى الرائعه. اذا خوتي وخواتاتي، هنا هذا زيت النيم مع شويه عطر اساسيه. ديروا غير شويه، درت بزاف. ويلي ويلي ويلي. هذا زيت تاع زيت تاع لاكاين ولا تحميره ولا فلفل احمر حار. ديروا غير شويه خطر يحرق. ديروا شويه مجهد بزاف. عندي بزاف مكونات كيما هكا كما راكم تشوفوا. هذا زيت املا، فري املا اللي ستاندار، يعني اللي يتباع في الشوارع والمحلات. يعني الاسواق تاع مدينه جديده مثلا، اسواق الشعبيه تلقيهم وانا نحبه كتير. هذا زيت زيتون جاي من لبنان. تحيه الناس ضيعه. شخصني استنوا. هذا مش شيماء، هذا زيت جوز الهند. كي تذوبيه في بان ماغي او حمام مريم يولي سائل. انا نحب جوز الهند، فدرت هذه ملعقه كبيره، ذوبتها في حمام مريم وحطيتها هنا. الان نجوزو ولا نروحوا للمسقي. هذا زيت تاع بلاك جامايكان كاستور اويل ولا زيت الخروع ولا ويل دو غيسان، ولكني انا هذه استعملت غير الزجاجه. استعملت فيها زيت ايضا من صنعي اللي هو زيت الليمون. واذا حبيتوا الوصفه نعطيها لكم، ما كاش مشكل، ولا ندير لكم طريقه التحضير. اوبس
يا ربي كمل يعني للاسف خلاص لي، ولكن بقات غير شويه هذاك الاخر تاعه هو جاي بني كيما هكا، معليش ولا علينا. نديرو شويه تاع ماسك، هذا ماسك مليح للشعر تاع لوريال. هذا لي شوفو اندوماجي شراهم كاتبين هنا، ماسك توتال روبير 5 يدير ريباراسيون 5 ريباراسيون. راكم تشوفوا ندير قيس ولا قد مغرف ملعقه اون كويير. Une cuillère mâchée, pas pleine, parce que je vais ajouter encore une autre cuillère de celui-là, qui est fait avec castor oil. Il est vraiment un chef-d'œuvre. C'est kératine castor oil. Kératine and castor oil. نزيدو نفقسو معها كسر وحبة بيضاء. On va casser un œuf, mais on va pas le mettre entier. Parce que j'ai besoin aussi d'un petit masque pour mon visage, donc je vais le séparer. Je vais mettre ici juste le jaune d'œuf. Ou là au contraire, je sais pas. Oui, je vais mettre... Non, je préfère mettre ici le blanc d'œuf. Je vais mettre le jaune d'œuf dans mon visage aujourd'hui. Ça, on va le laisser après. Hop. On va prendre ylang ylang. Juste quelques gouttes, juste pour le parfum. باش نقلعوا الريحة تاع البيض à l'œil. وهذا لافند خزامة. وي لي كمل. نو ما كملش. هوب 2 3 ودي نزل، مبغاش يعود حشمني. 4 5 6 7 7 8. انا نبغي بزاف الخزامه. Je comprends pas pourquoi il veut pas descendre. Ok 9 على الزعاف. Bon, ça sent bon, ça sent les huiles essentielles. Ça sent bon. On va mélanger comme ça. Comme si tu vas faire un cake. Et au fur et à mesure que tu fais la pâte, quand tu vas voir le mélange qui n'est pas consistant, tu peux ajouter un peu de masque. C'est pas grave. C'est bon, c'est pas mal. J'ai pas mis le amla. Amla, c'est très bon aussi. زيتون juste un petit peu بتكتروش. نزيد الخلطة. وقايلك
وكاع الا درتي بزاف tu peux fermer la boîte et tu la laisses dans un endroit froid ou là un endroit qui est comme sombre. Il va pas être pourri, je suis sûre. Parce que ici ou là في الفريغو c'est mieux parce que نديرها فيه البيض. Mais il faut pas le garder trop longtemps, hein. 24 heures et tu le jettes. J'ai oublié, simplement. S'il n'y avait pas des œufs, tu peux le garder longtemps que tu peux. Donc, comme vous voyez ici, il est trop liquide. Parce que j'ai ajouté beaucoup des œufs. On va mettre un peu de ça. Je mets des crèmes. On peut ajouter de celui-là. Ça c'est bon. C'est bon aussi. J'aime pas quelque chose qui coule sur moi. Voyons. Regarder comme ça. Vous voyez, il ne coule pas. Donc, c'est bon. C'est la bonne consistance. Ok, mes chéris, on va mettre ça sur mes cheveux, de la racine jusqu'aux pointes. Et on va mettre un bonnet ou bien un sac de commerce en plastique, bien sûr. Et on peut mettre un foulard par-dessus ou bien une petite tuque ou bien un bonnet pour garder la chaleur. Et celles et ceux qui ont un casque comme celui des coiffeuses, donc c'est bon aussi. يقولوا لها en anglais hair dryer. Donc voilà, ou bien tout simplement vous pouvez mettre un peu de séchoir si vous êtes compressé comme moi par exemple. Moi je vais le faire parce que je dois sortir après. Donc نترجم بالخواتاتي العرب. دونك كما قلت لكم هذا ديروه من الفروه من الجدره حتى للاطراف وتدلكو bien comme il faut. تدلكو هكا دائريا وتديروا يعني ترووا شعركم مليح وتلموه في بوني ولا جوست ان بابي سيلوفان كوم سا ولا ورقه بلاستيكي وديروا فولارا باش يحافظ على الحمان هذاك. وان شاء الله دوك نشوفوا النتيجه. شوفوا شعري كي نغسله وينشف طبيعيا. ما غاديش ندير سيشوار باش تشوفوا كيفاش الفرق. راني دايره في فيديو قبل يعني بيفور افون وغادي نوري لكم ابخي. والسلام عليكم ورحمه الله وبركاته. نتلاقوا في وصفه اخرى. وإلا عندكم اي اقتراح ولا اي استفسار ولا ما تبخلوش علينا. السلام عليكم خواتاتي.